Let's go. Post na Akademii, już nawet nie.
حضورم. نه هر روز با توش که دوست بازی میکنم. ها؟ ایما هم هر روز توش که دوست که تلفن که سر میکنم. توش که دوست که نمیشه کیف نمیکنه. بیا سه تا ایسا افروز دری база می‌داریم. Google میگیریم. GPT این окошко базика GPT 113 قطعه 277 همینجا بازیکه. یه بار سوید بتشونم. وای خفاشون بدرو اونم بزنی بر. حالا سوید کی جرا پیکات کرد. بعضا داریم. میدونه ایسا سه ایسا ایجا ما ایجا ده. اما Google دا میدونیم سه تا ایسا. اما ایجا ده یکون کسی نمیمونی. وجود GPT. GTP وقتی که میدونن GTP GPT 113 там брат 113 там جا برا. نه نمیشه فوقش. سوله ایجا من بریم میسته. سوله نبروله. اگر بزنیش زور میشه بتونیش. هایک. ما گفتم بله. من سوله میستی ده یا جوده. اوخی نبرو گفت. بگو خیلی کنش بزنش. ایست یا جدا میکرد. ایسافتاب داره ایسافتاب داره. ایسافتو اوخی. اکای کی حکمت امروزه دا بشکای من چیز دادنی قریبی بود. این مسئله احتیاط کده گفت. GPT هم بوده. پیش میزنم. آمادگی پیش ماده بگیریم. همه باز آدم دیدم کدیم. باز میبراید سه تیر پرابیل کنیم. نه جمله اطلاع خبی یولچکا. اسپید نکردم. میبرای میزنیش یولچکا. لیش ناس نجمع خبی. واه جاندارم اومد. بگذار خط بزن. بچه جاندارم باز زنی اومد. بیا هر روش بگیریم GPT خط شیره. بیا وزیر میگیریم. ای باید دادیم. رفتم. بذار بگی. پیشکا کای بوریارگی پیشکا دام شکر. یا بچه خودم تا قبلا یو میکشم. نه. جاندارما بزن. بیبی داشته که بویا. زد تانکر خودم تا قبلا. اینجا بود زدم. نداره زده کارش. نیلگاه یا کمرو. نه نرمالی بود من شیفت با سری مرا در اومد ده تانکر کسی ما بود. بیا. دانا بیا یکم دام نیسته باش کنه. یک سال دیگه ما بازی کنیم. بازی بیاد بزی با خیلی بازی نمیشه.
که بوده خیلی کمان داد کدانگی اگر بوره tam توش دیر میدرو یا این مالو اون تا دیگه کمان داد اینترنت ما چسبیده است تا پیش کیف پرده که نمیتونم بسکار اما کس باشه اگر تا اول از سکلادا بته بعد اگر بوره دالش میگیره Model Raguska Sound Rasclat Tesa Danishmo Rufka Mechanom. Dot float tanka talisko. تانکه گفته ایستم ما تاکه ما که بوده گرود میریم Chai Zakhwat. لین از زیگ فیل ما تاکه Dima Bozi Mechanim. پنجاه با خطی پنجو بیوی خمیک زنانه اگر بوره Oh, the Panjobe and a Kunjabi bit. Shasta the Namja the Bay. I'm fish Punkeda. Asali am the Pashima Takne. Yata than Yata Jirani. فکر لینی برای ما پنجاه با Harakat Sarag Nabi. This way. او یو پکا ولی ایست نسبیت میکنن ایجورا میبینم دو چی گفتی رنگی رسی اولش هم باشی هوشیدی کلیسو تا تای کشت بردو Demo concept am Duremo. دوله او اقوی تا گوش کردی چی میگن یا خورشید آه Tak. İnemce tankamone bu tankamone. Çana mi de kasam cebeste de kasam de tatyajo çok katite sadafta afija beste. پنجاه با باشه سیت نشید گذاشتم Ama manam cebeste. ساله بدرو پیشتر برو که چی نبینم ای بله. پین 500 چوز aynen sos o bu akışı 2 saat Çat takım lesta da badi keza. این پینگ استاندارد چه محمد خواهد sos مثلا نه تاجیکستان همه خیلی استاندارد پینگه игровой чай bu серьезно server Server. kanala gadura игровой сервер сырха Aha, bolo daya saydiga hastay. Rama. مثلا بعد از رمضان در کره یگان کرد ایو پارا فهمیدی ایو پارا بعد میاد Baran karabay kadam gitti. Şunu da kas ayısı buduraya. بدرن که بعضا وقتی بیان با ما قطعی با ما تو چشم میتونیم O şahsı da nazikler biyo. İşte bir isim abini isim nazikler biyo ince biyo. در رن ای خفاش میدرو Akafoş aklım yam kısa da fırsatı buduraya. Dıtta beşken yok ne ayısı ki olmadan kumme buraya barabano ayısı olmuyor. Hı. Davat makine. Mayısı başa prikrivat kino. سوی آماده ایستم
Yok. Çineşe. Sizi O Bak jandarm. jandarma. Jandarma bizden. Jandarm durma. Bacaşı. Kanse bırak şastıra yordamkı. Zaten şey. Girişten de koy. Vurdum mu? بگیرم من برای کبوریا Jandarma girdi. ما مردیم ای برم jandarma کی برم شما گریزم پیش کی میشه kafam bura bir yakar buraya. Vah ayrıca şahsede olmadı. Böyle çift olmadı kafam. Yine bir bu. Şerif peş. Onlar tavuklar olsun. Murdayım. Bir jandarma gireyim kimi şu. زلکو Hep bize bir bak. Şumura hardı tabii. Yak da jandarm biraz bitkat mak gitmek. یک تنه جد چیف بود جاندارما بود 780 بود فهمیدی من برام اومدم های جاندارما کنم ای چیف خوردم 80 ای 80 او من 1200 زدم اسپید نکردم Tamam ya aktif probit kadın. Dalşı girehten işim ne uca rastım uca ay kafam bu çiraf kaçtı. ya selam tekini Evet söz bu. بدونم باید تانکه ای بار میزنیش کتوک دار Çok ha. انزه درو بازا داید تانکه بود ای بار کتوک چونه دوشه نگذار Hafsa daştı. نه دیگه Gdzie نگذار do barabania mi jandarmaş? Şaş az olumun mezana. De tankara ne gira. رابط کنیم Tak, bolu kimi reniçka? Ben evet onunca. Ahmet Bırak ben evet mi? بیار aşkına Bravo. ama sen trende ne aşkına Ha şerif bu bırak ben evet mi uca? Nemeşe vayı tez mi proyan? Taraf tez. Tom yer atmış ki demişsin بعد از راستش کنم راست کنم. Ben beslemeyeceğim. به اون خنم میبره اما کی ای سر از گون گرفتم میدره اما کی Ama şerif. ای سر از گون میگیری ای سر ای بلو ای اونجا از گون میگیریم یا برا میبره Ben seçtim ekmek. center
istedi dayı. نه استیده عالی استدی دا من دایم. من در سوپر کنم در پیش تمام بوده من دوپلی زانه کم. سویچ دمای سنتر تیر نخور بگریز اخی. ای بای خرین هم از تبکه. سویل چیزی مسویل نمیشم صدا هفته هم خربش کی؟ من دوا سیم سیم یخی بینم و یا خزادنگی. رو بیم. حتی برای اجرا تیر خوردی سنتر. هم جزازه نمیم جا. چهار بوده عبیز جان کینگو خیست سوکا. نه ما سوزای بیزی اکه بوده بیزی بکف یخی بکید و سره بگوان زمتا. خفوتا پجیمه سکن تمام. اینا با خیلی همه پره را باز میکنن که بوده چونکه اونجا دو تا تانگای ضعیف نه یکون جو رفتن آه. کنه یا تمام. حاله داشتینو دانن دو تا تانکارا. یکونه رو بودی. ای بولو کدو غلطیده این صدا بزرگ پاکستان شما کرد. Ay ki خورد است تعریف کنید. باید نخروجه در گوگل بیستیم شریف بپین رحمت ده کی خوردی؟ محمد اونو پیش کی دایست بگه علی دایست بگه اونجا تیرش نمیرسن کن میرسه. بیزی میرسه. اگر جا اکورات ننویستی میرسه. های بیزی خواه بیزی او ای جمعه میتونن صدا اگر بیزه بیسته میزنن شو. یک چی بس سوید من نشد فرصت دیگه خیلی دادم که جرا سویت کردم برای همون بزه چی خیلی سوداگه کی او رو پرماننت دقیقه بیدگی های؟ ای پشتی هم خونه ده. تنگه کو میدره کو درم. تای بولا. دشم دیگه رو اومدگه کی او؟ آه. نه، نه نه پشت از این سنگ کنون ده. میدروی کو او پشت پشتی او بولو ده. او پارای بولو چه نداره خطی ده. میدروی کو خیلی وقت ما دا بازی دارم ما که ما سرش منش نرای بکی آه نه دروغ لایکت میمونم دوستی Bez dal. Vah. Aj tak, je. الته داشته الته داشته الته Kato bude na panžu ima aj paraš. Teraz zane?
هلیکوپتر ما نمیبینم. سپر نمیکنم یا اومد. نه Yoxa. Tepede formadasın. پدر از آنه. بازاری دایلتی درومات. Нам кустора блайндит не. Он же пустой ку. همین چیکار باشه اومد. که بولا İnsan yok ne ki ama ya israfta istem bir an kelime falan mara bekram. آیجا یودم. این اومدم. لطفا. Ben bırakma peşten. Esta. یه خواهری سوپر کن آخر بیا. بذار که یه چی باید بالا برو اومدی لطفا آخه نمی پیش من بیای بچه. بخدا. Bakacağız. Мурод бра юрдам шун ты. Nefes. یه بیون نبرو دیگه لطفا. اکه برو میزنی بازاره. خواهری بیزر خواهر باید چطوریه؟ Let. Şu çikoka من yesin یه hayvan که onu. باید چطوریه؟ Yagon tiştira. شوی بیزی پرابیدم چرا؟ بشکه برو بازاره یادم که. بزنی. نه Evet, بیدیم evet. نیستم که. Hak edeyim. Bugün hak edeyim. Yine bir oku bile. Ben hak edeyim sonra. Ya fajmara hiç klik zaši saj. Блядь, як се кому? Kafa olmak kastı zaten. Ja, بریدیم. باز حرکت میزد برید. Man. ما خلاص pasat kada gemol. نه مالادیس من برای بیوات میرم. لطفا Ola bak. باز حرکت زدی. Ola. همین باز حرکت نمیزدی که حوض همین بخدا. Kanka cami kaldı. Ay bana mı dönüyor? Estediği galonu zindanında. Kıtıramın meydan arası pasat mekanı. Santa Crisa. ای ماک میدونیست ما اگر تو روزی بیوات میکنم نمیرفتم. Ay lütfen poveri yapıp çiziyordu. Tanka bezi da peşe bolo broma da bezi kurdu. Ben vezir نگرفتم من رفتم اما vezir تویم خوردیم منم خوردم. İmam kurdum. Tamam Tabii, da tabii. bu tanka var çıkardım. Lütfen o dot zadejden da yapıştım. Konuş.
Этот фол был здесь, потом исчез. ранги база рафтум база. охир бар база рафтӣ. Ема пробивать накардум безера қафо рафтум тамом. من اومدمش پیش شما یاردم کنی با خطا کردی که بالا برمادی لطفا. همون جایی که من ایستادگی بدم تانکاول کردم در برو پیش من برمادی سپکونه برابر تمیز زدیش. Ты чилил твой. Вам по кайфу бодрафтом. من نگاه نکردم ژاندارم هیچ شو رزدوت کردی یا نه؟ Жандарма дохтам. якум аму ёха баромад куманд ура пробит кардам ва дубора везера пробит кардам баъд омадам пеши солиқати кира ёрдам тини ва мара партам гурехтамаш کی؟ ки паблит من چرا پارتیتون گرفتم؟ не да пеши мини просто аму везера мегирифтин хеле зинда мемондам ну чё где зачем куда Так, hamma kasa город мерим. ЛТ Светка бачат прикрывать кшат. خیلی رنگ او کاراتینا نمیکنیم. Ey, ido fon yani kemerim. Bazen amedurem. Ani tamebrem. Fon roz rum medurem kar. Dal dikkat yamravi sırt vay svet nashavi sırt nashavi megum. Dal dikkat yamravi meshava. Только бача корку. Он сюда что? Хорош. Rengin etmekine. Yakaladı. Блядь, и анжимада турбо надо, он же харгай, мы гому чидо сараптыстан, сука, бля. چی نبوده؟ Турбо надо, чтобы да. خورو تربا نباشه. شریف این اینجا میدرو شریف تو کجا رفتیستی؟ Там кого давай там. باز مین بری شریف نکلا Бар. Не охибадо хбара ам ки ама промода вилкара задан акаро ди абачина назанам муна. Охибоё басари. о вилка метова Шариф файка. вилка бизанем ана вилка аз каде Я ти сарон гре. айду тирм я тирм او ژاندارم یه چیزی از زده سای برابر نکن. Туба гуфтум коки очаша хагай навид блядь. میدرویم Шотки каданма. Дромада гойдан да кор. Барам кабатра гуфтум ки бачата набио анамҷа бес ба ё мураме бална кедемеза мефрими киша. медроем اکا بوریا میدرویم درمادیم рафт راست دوی Я сука друе ки мара нам блядь та истана блядь. Yok. бизан Hafta. орсо чёрный мавр ма каде Бля, همه این مرا فوکس کرد. каде беги ам орсора بگردیم اور سر کشه. биё برو رزمین که کی میکشن این رو فوکس کردیسن. Hafta tepem ondan
هزار تاگر اونا شسته در کفات امروز میگیریم شفرم خروش اکا حکمت بگیرش çok şest. Çin hakkında mı tamam? Bahşiş ki boşuna. انا دكرة Aka سمو borera. Aka من دیگه خیلی بد اومدم پرنیمت کردم پروسته برای مقام نه بعد خطا کرده اما اول همون جمعه ساد که من بلد سولی شد نمیشیدم من ویلکش بلد پارم اوقی طرف ایلتر روز های میکنی درین چقدر که تیانتا میبروی پریجوک تمام اوج بلوی سرشی او تری دا بد فوتبال میکنه Çile kılıçak kim? Rezerv. کی مرد ایمو؟ علی مرد؟ من دختم خدم خودم خدم بردم من دختم بیا یه بار دیگه موفق طلبش ما میرم میگیرم یه بار دیگه من میرم میگیرم داشتم سال تانکه تعلیش که آن تانکه کفتی کردم چی گیرم سوله او یک تو اولی او دفعه که با این تکت که علی بوری میرفتیم اونا شگم دو تا استس یا اپتیموس پرایم فقط میزنم Kamalan neste bu دیگه hakkı. Kaoslar باید بشون. زوکم گرفتگی Gidegi Optimus Prime ha? Ach ya. اپتیموس پرایم دختریشه Ну чё, kуда, где, zачем? بعد چشی الته سر میکنه از سریع اول بسیم پشتی خونه کدا بعد که سلام دونه این سپرای یعنی سپرای بوسیت که رنگ دو فاکی بوری اختی خونه دویا تکی بسیار لذیذ نکام سپرایت که بگیره اگر باش شده یک مکان Бля. Жора, намешал, Светка. دلتشون Oğuz sask. هسته که Ama ona rağmen yapıp gidikti ha. بازی با تبینیم Ne, agar میرفتن خیلی سوید میشیدم آخی. ای التشون یا او پره رفتگی یا کشکه دایستودگی بچه Elde doğru mu? نمالم Ben سوید نشیدم آفشی. نیم از کشکی نیستم Elde ne doğru? ما گرد بریم ها Etrafına ne bu? Oo. التر مولی اوس روی نکردم التر لطفلو بگرد بیو انا اینجا یکون کستاکویا میگیری سوید میکنی اشتو بی اینجا پریکاتکا یعنی یه رو مبینیم رفتیم که بریم بعد یه بار دیگه چک که سوید کشه و با بگریز بیو اینجا کش کرم کی نه برای اگر نه خیر پارتوشا بیو اینجا اوزی ای بچینا می پارتوی تا بچیناشون کار میکنه یعنی این صافی که پشتی تمام بخیر بیو اینجا را بگی تو اوزی سوید چیزی گرفتی بعد کار کرده بعد دست ولی ما سیش دیگه نیستم که بریم اوزی بعد پازیشن شاگیره اوزی پشتی خونه بدگی این صافه ما عیز دکت مگذاریم دکت دیگرو عیز
صفا بردوز کار میکنه. همش приемка да, даже ижада танк неста би. ЛТ свет када наметавонам, ончалом неста ҳеч ким. Не, ЛТ-ро бид даҳон мебинед. Штихунаро дида метонӣ? سوید نشک یک باید میمبری Чиф омодаест. баҷа накуд, Шарипов. کجا رفتیم Шарипов. اکای بوده توقع رفتستی Вах. Два сенсей. ایسافتا کشته پشتی Озод кадем. 177 کاتوک لما رس کردم. پینگ 500 چید بله Пинг. خب هر ای پینگ خر بیاد О, парондан на пинг шид. Омадеста. Бача, биё иҷа. نمیبینم Ирон ка ва душмение дакя. душвиление боря Мада нестай. командир тейда тай Мада нестай мегум. Мадават. Шашта да зане. эх هر ای заборор хар гояд Шашта да. О, хорош, гир. Бажак. Бисад. Просто дута танк пеш рафтен шот нишине саям бурден. Хасад дадам. Эйнамис. Дахкоя флоу я моё, дахкоя флоу видишь. Айму фокс вообще не. ҳамже мо гузаштанда биле ҳамқа пинг безеб шид Ман 277 задан да пинг. мо ҳамре гузашти сабем қай буда ин танкҳои истодагӣ бинан аз стрела ай ҳамаш хурдам дават акни якака ҳикмат вақт пожалуйста бутисага ҳикмат лутфло буро Нара фло бейс. Несам ҷа тамом вақт. Мардак бу. Танка мордага командир контужен мебинад. تانکوی من رو سوز کنم که ایگم. Карта кати визио чи так шунада, она шагом фул из хафай. Як садав. Ман из ҳафта бача да сетка истад. Просто бад ҳамуҷа гирехтанаш да свет чидаги, уже ба фаҳмидан диди ва из ҳафт чиқал атинусака. исафтора дидӣ чӣ истодаги бинам гузашта ҳисаб не Агар без свет мегирехт, агар зур буд ва ҳамуҷа меистод, она шагом инҷа минус один ствол, она пушти хона будаги ҷошта мурдак, ё шояд буд мезадем титифит мекардем. باز من دو دیگه دارم.
همه آدم این نداشته گیره کدنگیر باید پگه با علی ساز باشه اگر یکم تنکو میگیره. شریف هم برو اومد کد تا شیورون دا. بله. ده شیورون میگیری. شیورونش اگه چه میبینیم؟ مرده سپرین زده سه نمیدون شیورون چیه؟ دوست محمد اگر یک تا نقلتا حضورش دتای یه چیزا که زارت دونا داده که همه یا؟ قفوش از او تا بون آخی خیلی چند سپرین تا بازی کنی که باید گیری ما یکم شه زخوتی داد نو. اکر بوره ما استیل ایجا بیستم یا که اول جا انا مو جوی که پیداش دیدن همونجا دا بیست کم تر پایان تر بفرو اونا پیش الترا بی کستی که دیدی؟ فهمیدم انا هم کستی که بگی. tak کیسه؟ درخچه های اینجا tak جاندارم ایستا ایجا دا. جاندارم ایستا. tak مایه خسنه. tak یک تا دوستا دفت داف کتی ما. تو ایسو مکانی پا پروبوت کنیم. اول کویا که او خالی دراب چی بلو؟ آفریقایی داو نه دکاسا دسترم ایسی بله پریکاتکن سویت نشی دکا؟ های کنه کافو میاد چی چور تا همون ایسه بغا توکی شریف و فوتو سویت میشی به سویت های که ایسه بچه فری ایسه کسی کاروچی راست برسه کنه خدامی دیجره میگه خدامی دیجره میشی منطقه سوید میکنه منطقه رو اکن نمیمونه هم مجد میستوز منطقه رو همه رسید میکنه های کنه اونجای سودان تو بفویده کی شده سود میکنه های کنه سویش سویت شدیم آخی سویت شاسته های کریس بدرو سوله رفته سمکا او ای پیش مرسا سیزه برو ماد بذار لانکک انا راست گیر کانکره من کور پیش جاندارم رفت چیکار کرد عايز زادستيان ايه هو فوكس كده اخوان عايز مرة زادستيان سوله جريس بله مزدری اسمو رفتیم بینه مرا گویدن اوکی بلا چما رفت رانی مزدری هم هموز رفت
ای تیسا کشکی سه کسا اومده شریف رفتیم پیش رو باید برابر نشد علی پیش رو گریز ПВП дошчан. Рини чиронте. Бля. Бля. Barcelona gris Antikor zad. Să ce le-a făcut brumar. Uite, pe greștă asta, gel. Bine, asta e. من التر گرفتم و ورزشکار رو بگیریم. یکان تته بگیرم. ای کباره ورزشکار همه بگی. Acá é que mata-te. تانکی که بین تاپا هم استان بوده میتونه Ali dá-te não. چیف داوتی ویزه داوتی بده بگیر بین تاپا بگیر تانکو رو سوزن O خیلی دامون چاپه برا. سنتر میگیرم. Harta открытие Гурду. Гурду там и кафуна. ما اینجا میرم اته برا.
Svet, لایک privet. لایک من قصه نداریم رفتیم اما شریف کور تماشا کرد و یا رنگی ما بریم اینجا تانکمونان روی مینوس تانک ما اما قسم رمو میتریم مرود اکو خنک لیبر نبو باز ما جمع سر کردیم مراد درین بازار گیستم Mhm. خب بگیم خیلی بود چایی لیستن فرق باید زایی بس کنده سوید نشده ایچکا؟ نه آها باید بلو را گرفتیان یا باید من بيخل مكرين كش كلت قاعد صدف صدف هذا تام تربسكي إنامي رمضان بازا زدان داد كتو داد متونه یو برما سویت کدومه یو بر سویت رفت فروی مکای بوری قفل او بيوي شمو دتا تانكا اميسن استريل دودان گيري بالكوني جرا بورسا Leo, Leo. Leo är med dig. Ali. Ama şam başka beste pozisyon ona göre Ukrayna попробует капитальный база абсолютно Gebermiyor. Yine İsa Pasoka یه بیر کی میبینم شریف تو چی به خب پیش رفتی؟ Şerif Uganda خطا کردی گفت سه تا تانک طرف رمضان ایگو دورا Mardek bazara gibi tane yok. Onu lütfen. Şerifo ay Leo اومده bana اسم. da zane onlar liora Ama ben Burma'daki şapiden gereksiz çeşit. Gebermiyor. پنجا به Veze akay veze. buri make sabza, akay buri Yo bir graf. Yo bir kazane. نه من نمیبینم Kazane yo bir ka. Artık polis kazane mi? او یک تیچه که من تکر خیلی کشش Antikor mezar içe. Ne makadayım. Save sakın. اکه برو نبرو صف تا ایجا Antikor akıştan pis desfame ki boy metin bozira. Yine yo bir graf. Blad. من تکر کشش نيجوكشا مرات نيجوكشا وزمع اسم ميكروميزان وشا مينوس ممكن بس بعض بس انا ما يجري
Ағар богрех. Хорош. Максимальный хама внимание, она может быть танкода. Бешка иснаю. Kana dedi? Lütfen Ceren, yakma kaptar ayı boyun kira beşkar yapayım. بازار بگیرم. دوان قطعی نزنم میگم. اون کسی دیگه نداره. خود چیز نخریدی یا باز یه بار بلند زنم من میرم. تمام. بلند زدست. Ama çıkıp bile mezana ki baş. کی بلند حجم رو همین جدا بی علاف گذشته کرخته استم که نزنم گفتم. همه رفتی بیش همه شو بپن. خود فلو بشکر پویم رو رزیستیم من گیست جوبه مدرسم کشتم. چه گرخته نمیتونه که بوره قفور. همه قصه میره تانک. می لطفاً می برای میزنی میشم همونجا اوکی دست چپ بگی و کده پون که کمی سنگ ده چیکن زم برو اصلاح میموریست بشکر که حتی یادش زد کردیم اوکی کده چه کدیشی اشتر نکمم مدرس بدم چی محکم بترو هو اینجا ده بدم راست مگه 4 میلیون دیگه مونده. برو بشکر اولا هم پارا هیگما پارا و آنا کمیون بیشی نقل پنجبه اومد ندید که پویم خطی رفت کی میبینش Через гусля kapımca guftum bile nagzaştı. İyice bozira Şaripov ayron kal. Raf beyçim kata ta kadra favca tan karatu. نه اون چسبید уже من پشت خونه دادم زد میخوادم میتونستم که خونه Niye amca püşti kona da iş da budi. Leki badiki
یوبریگا کشم خیسی های کدی رفتی ما یه الته داشتم این هست بدت تا ایسا ایلته چکو میکنی؟ بیامی هم پاستانه پراجه نشنیستن همین ممنون کی؟ او در شده کیف کردی سای شامی بزرگ در شما رو بکو بزه کتی شسته به هفت دونی سراره tak من خیلی اینجا میستم ایسیل اینجا نگاه کنه ایلته پراتی از سویتو شریف و فینگو که همونجا یک کوسته پروست همین خیلی بودرو کوسته بگی بس کیفته به ایلته و یکی کتاسته کناگه تو باید پریسیم کسینی Evet. علی تصویه چی دی؟ Tamam. من اصفی نشنم Neden ya finki diga mekineyim? O yobrik şu ya burdiga süre şavaku. Tak, ishaf. Surak ister. Zaten kuşin mura. Ay yobrik ay. ایوه یو او طرف باز دورم O bu tarafa. блядь Abzor dore, frikatkara svet kada me to ne. گوریا گوریا بچه ها اینجا تنکه اینفرماسیا تو داده سم تنکه علی راو سکورز داری ما سویچ دیگه نیست بودی Evet, megalta moda. olmadı tamam. 6 desen, 6 desen. Ha, 85 همه گیریم یکم شایفو yok 68 کفوگی Orstoran هم میبینی؟ جده تنکه olmadı التزان الترا хорош اور سر قفا اومده است
Орса задавайся, Орса. Спокойно промодись. Сейчас теперь что? Bezeyim bina. Ne var? Fulu ya yukarı. Ama goroda mı? Açsa. در این پرا کو 4 تانکا بود این میجا 3 تانکا بود باز یک دار Блядь, من نمیدونم شو вообще خشی بوزی نداره با نام خدا اوه وایتون همین بلد ساتون کجا که تو قرار رفته است بلد پینگا بونه کده لیش بیامین بلد تسترک بود شما مگه خلو شما مگه بریزه بری شب و ایناس یگان پبه دانیست بز زبروس بود دیگه زیاد دیگه زبروس بر بعد پگه داد تایری بینا دیگم سروک کی میره ساله مراد نیم باز نه منم بس کنم. آزانیست مال خیلی دوای تیره مال ایروز 33 ایرو User in your channel timed out. Значит, пока победа начала. Сброс бекни ایروز سرانو بعد زبروس یگان تا پبه نیست هیچی شی تو پیشروی وای نیست هست победа بود 5 نیم Не, прогресс 5 дагяй. Ну, значит, победа будет. Бади сброс. Ами бади сброс, қариб 3 бой подряд победа был. Вот и сам будем купать, но ахирон база мы гирифтана мы будем.
Так что до свидания. Да? Мальчик, User ладно. disconnected from your channel. من User disconnected from your channel. User disconnected from your channel. User disconnected from your channel. بله باشه که چی؟ حکمت منم بستش من شان User disconnected from your channel.
Disconnected.